فرمائے، کوئی ٻئی نشانی؟ آکھیس سئیاں ہک ݙینہوار میں تہاݙے نال بھڄݨ بھڄائی، کیا آہدن سرائیکی، دوڑ آلی جیڑھی لک چھپک جیکوں آہدن۔ اے کھیݙدیاں کھیݙدیاں، میں تہاݙے نال کھیݙدیاں کھیݙدیاں چڑ ڳئیاں، غصے تھئیاں، تے تساں وی جلال اچ آیو، اور چھوٹے چھوٹے معصوم ݙندیں نال میکوں اتھائیں چٹ ماریا وے۔ سوہݨیا، میں کپڑا ہٹیندی آں، اڄ وی تہاݙے چٹ دے نشان تہاݙی بھیݨ شیما دے مونڈھے دے اتے موجود ہن۔ تے میرے بھرا، میرے مسلمانو، میرے محبوب نے فرمایا، او میری بھیݨ شیما، ہݨ منگ، میں محمد امت کوں ݙساوݨا ہے جو بھیݨیں کوں در کولوں خالی نہیں ولیندا، روندیاں ہویاں بھیݨیں جو در تے آون کھلوا چھوڑیندا ہے۔ پر ہݨ منگ، کیا منگدی ہیں؟ آہدی اے سوہݨیا، دھن دنیا وی نہیں منگدی، تہاݙے کولوں رقبے تے جائیداداں وی نہیں منگدی، بس ہکا التجا کریندی آں جو میکوں وی قید کولوں چھوڑ ݙیو، میری قوم والے قیدیاں کوں وی چھوڑ ݙیو۔ سئیں نے فرمایا، او میرے صحابہ، جانثارو، دلدارو، وفادارو، کیا مشورہ ہے؟ جناب من صحابہ آہدن، سئیاں، نوکر دے ولا نخرے کیا ہن؟ نخرے کوئی نہیں، سئیں دا جو حکم ہووے، سر خم تسلیم ہے۔ سئیں نے فرمایا، میری بھیݨ دی سفارش دے اتے ساری قوم قبیلے کوں چھوڑ ݙیو۔ میں محمد ݙساوݨ چاہنا جو بھیݨیں دے دل کوں خوش کرݨ وی میں محمد دا سنت ہے۔ ونڄو میری بھیݨ، میں تیکوں وی چھڑینداں، تیرے قبیلے والے کوں وی چھڑینداں۔ بھیݨ قبیلے والے کوں گھن کے چل پئی ہے تے ٹردیاں ٹردیاں پہاڑ دی چوٹی تے پہنچ ڳئی ہے تے رک ڳئی ہے۔ آہدی ہے، او میرے قوم دا چاچا، میرا ماما، میری بوا، میری مامی، چاچی، میکوں ݙسا، تساں اپݨے بھرا وی ݙٹھن وے؟ میں شیما دا بھرا۔